دونك بسم الله الرحمن الرحيم. سنشرع في تقديم شروحات لبعض النماذج. Donc étude du bâtiment par subdomaine. Donc étude dynamique du bâtiment par subdomaine. Donc on commence par le premier bâtiment, c'est le bâtiment donc R plus 9 avec deux contreventements. Donc le premier contreventement c'est contreventé par ossature portique poteau-poutre et le deuxième par ossature mixte, yani poteau, poutre et voile. Donc le bâtiment R plus 9 avec un vue de plan, donc les تشوفوها في الصورة هذه. Donc هذا vue en plan تاعها R plus 9 hauteur d'étage 3,06. Donc هذه premièrement نديرلها étude poteau poutre. Deuxième ندير une étude en voile poteau poutre ومن بعد نديرو comparaison avec une remarque l'ossature poteau poutre c'est limité, juste pour la comparaison, comme le code n'autorise pas R plus 9 avec un portique, avec un ossature portique poteau poutre. Donc pour les études, pour l'utilité de ce sujet, les exigences de notre sujet. Donc premièrement on a des bâtiments R plus 9 hauteur d'étage. On commence par le premier bâtiment, on a un bâtiment à ossature portique poteau poutre. Donc اول حاجه نروحوا للصف 2000. دونك اول حاجه واش نديرو الشوا دونيتي كيلو نيوتن متر. دونك هذه اليونيتي نخدموا بها. دونك نديرو مباشره كليكو ادروات هنايا. دونك في فايل نيو موديل كيلو نيوتن متر. دونك هذا واش نديرو كليكيو نديرو ايديت جريد داتا. دونك نديرو اد نيو سيستم ولا موديفي شو سيستم. دونك هنا اتونسيون هنايا كي نديرو سبيسينغ. دونك باش ندخلو غير لي زيسباسمون برك. دونك نروحو في اتجاه تاع اكس نشوفو البلان تاعنا. دونك هذا اكس وهذا ايكغيك. دونك افيك نتبعو البلان هذا افيك موديفيكاسيون هنا برك كاع البوطو هذا برك. دونك هنا نشوفو عندي 85 355 2 3 3 3 1 وفي الايكغيك عندي 2 85 4,5 4 45 3 4 3 3 اي 2. دونك راه يمشي اوكي. دونك هذا في الاكس وزد قلنا راح نديرو ايطاج واحد ومن بعد نعاود باش نديرو ار دي سي ومن بعد نكوبيو لي نديرو ايديت ريبليكيت بور كوبي لي بور غادي دو طون يكوبي لي الاخر لي كاركتيرستيك. دونك هادي نديرو نعاود نولي دونك هادي يفو دونك بروبريتي ماسكي. دونك هادي بور افوار الفناتر كبيرة بزاف. دونك هادي دونك نبداو قلنا في الاكس. دونك اكس قلنا مع الاول سي 430. دونك 430 et من بعد 355 2 3 donc 3 et 3,1 في الاخر توجور نديرو الزيرو. في الايكغيك عندي 3 2 ماشي 3 2. دونك عندي 2,85 من بعد 4,5 4,45 3 4
3, 3,2 et 0. وهنايا نديرو سي 3,06 et 0. نديرو غير رديسيمال. دونك نعاود نفيريفي برك 4 33 3.55 2 3 3 3,1 donc 2 3 3 et 3,1 0 donc 2,85 4 54 45 3 et 4 3 et 3 2 0 donc كي ندير اوردينيت نورمالمون يجيو بالترتيب هذا. دونك انا عندي اتونسيون هنا في البلان تاعي دونك عندي 19 25 نعاود نشوف دونك انا عندي هنا نورمالمون قلنا اوردينيت عندي 19 نورمالمون عندي 19 دونك كاين خطأ هنايا سي هنايا اوليو 4 هنا 4 35 دونك غلطة هنايا 4 35 با 4 30 دونك 4 35 هذه 4 35 هاكي نعاود ندير اوردينيت دونك انا عندي 19 25 اي 3,06 دونك هذا واش عندي دروك هذا دونك c'est 19, 25 et 3,06. Ok. Ok. Donc هذا نديروه 3D. وهذا نديروه XY. XY. دونك هذا اكس يقراك وهذا 3D. دونك هذا المرحلة الأولى دي بروميير دي زيتاب اني ديسينيت لي جريد لاين يعني جوست باش هاكي بور فاسيليتي الديسان تاع لا ستركتور تاعنا. دونك الحاجة الثانية راح نديسيني قبل ما نقل نروح لابارتي ديفاين. أول حاجة نديفيني ماتريو نتاعي ديفيني لي سيكسيون نتاعي اللي عندي ومن بعد نروح نديسيني لا جيومتري دو لا ستركتور تاعي. دونك نبداو بديفاين ماتيريال. دونك ندير هادي موديفي الشاو هادي موديفي ماتيريال وغنديرو دونك هادي اد نيو ماتيريال دونك هذا سي بيطون نسميه بيطون دونك بيطون كونكريت ايزوتروبيك دونك موديفي شوب بروبريتي دونك هذا كونكريت. دونك اول حاجه البواد فوليمكس دونك سي 25 نيوتن بار متر كاري. دونك la masse par unité de volume هذه دونك سي نورمالمون سي دبل بي سي جي. دونك اذا كان جي يساوي 10 دونك نديرو 25 sur 10 ايكال 2,5. هنايا سي اف سي 28 دونك سي ايكال نديرو 25,000 ميجا دونك هذه 25 ميجا باسكال دونك تساوي 25,000 كيلونيوتن بار متر كاري. Donc le E c'est modèle d'élasticité c'est 11,000 fois racine cube FC 28 donc fois donc 25 fois 25 puissance donc puissance donc elle dit 1 sur 3
هذه فوا كلش فوا 1000 باسكو هذا 25 سي ميجا باسكال كنحمل كيلومتر بار متر كاري نضربو فوا 1000. دونك اسكو كاين خطأ؟ دونك هذا دونك هنا نعاود ندير كالكول نفيريفي برك. دونك عندي قلنا سي 11000 fois 25 puissance, donc puissance 1 sur 3 racine cube, donc هذا fois 1000. donc هذا c'est le module d'élasticité. اوكي دونك هذا c'est le béton. راح ندير واحد جديد un autre matériau pour les planchers pour le corps pour distribuer les charges. donc نحتاج un autre matériau. هنايا ندير add new ou bien add copy matériel modifie هذه pour show الاخر. donc حنا نسمو الاسم تاعو نسموه corp creux CC. donc corp creux matériau corp creux concrete. donc ندير modifie matériel. هنا برك لا ديفيرونس اني ندير البوا ديال الميكس زيرو جيست برك باش نديستريبي لي شارج برك. دونك هنا زيرو دونك ما يهمش. دونك اذا كان هادو زيروات دونك هادو ما يهموش. دونك زيرو زيرو اوكي. دونك هذا سي لو كورب كرو. دونك انا ديفينيت الماتريو تاعي راح نديفيني لي سيكسيون تاعي. دونك لي سيكسيون نديفيني sélection définit les poteaux, les poutres principales, les poutres secondaires et les poteaux et donc on définit une section voile pour le corps de la planchette. donc dire section frame section dire add new propriété donc concrète triangulaire راح ندير اول حاجه سي لي poutres principales. donc les poutres principales donc les poutres secondaires. donc les poutres principales نشوفو على حساب les données تاع البروجي تاعي. donc poutre principale c'est 35-45. donc c'est 0,35 le width depth. non 0,45 0,35 oui. وندير هنايا كونكريت. هنايا راح نديرو هذه بيم. دونك المربع نديرو مثلا 0,4 اوكي. donc هذا سي لا بوتر برينسيبال. donc نزيدو ان اوتر هنايا سي بوتر سيكوندير بي اس بوتر سيكوندير. دونك بوتر سيكوندير شحال 25-35. donc 0,35 et 0,25 بي اس. donc هذه راح نديروها توجور بيم. donc مربع 0,4 اوكي 0,35 اوكي. donc les poteaux donc نديرو لي بوطو كاين لي بوطو ار دي سي. donc بوطو 1 2 3 pour les 3 étages الاولانيين من بعد 3 ايطاج سويفون حتى الدرني ايطاج. دونك انا لي بوطو انا نشوفو واش عندي لي بوطو هنايا. donc poteau RDC donc 55 poteau premier deuxième étage troisième étage 45 comme 4 5 6 40 7 8 9 عندي 35 donc نبدا ب 55 من بعد حتى 45. donc هنا نزيد add new نقدر ندير add new copy مباشرة. هنايا بوت RDC
دونك هذا قلنا 0.55 0.55. دونك هذه راح نديروها كوليوم بوطو. دونك المربع تاعي سي 0 نديرو 0.4 اوكي سيركولار. هذا سي سيركولار اوكي. ستبي ديزاين راح ستبي ديزاين اوكي. نزيدو ان اوتر كوبي. دونك سي بوت. دونك بوتو. دونك 1 2 3 قلنا سي 0.45 0.45 0.45 بوت ناخذ اوكي نقبل. دونك لي كولين 0.04 اوكي اوكي. وهاد نيو. دونك هادي سي بوت. دونك نديرو 4 5 6 دونك 0 donc 0.40 concrete la colline bien ok. Nous aidons à notre propriété, c'est les poteaux, notre section c'est poteau 4 7 8 9 7 8 9. Donc on dit 7 8 9 donc 0 4 donc on a 0.35 0.35. Vérifier donc c'est 0.35 7 8 9 0.35 et 0.35 ok. Donc ok. Donc نزيدو ان اوتر سيكسيون قلنا بور ابليكي لي شارج بور الكورب كرو دونك نديرو ديفاين سيكسيون بروبريتي. راح نديرو اريا سيكشن ونزيدو اد نيو سيكشن شا سيكسيون. دونك هادي نسموها سيك كروب كرو. وبيان نديرو كورب كرو سيكشن كورب سيكشن. دونك ستيل دونك هذا ميهمش شحال تكنس باسكو درنا ماتيريال كال زيرو. دونك نقدر نديرو غير دار دو كومبيسيون. دونك 0.04 0.04 دونك هادي اوكي. كنا هادي بور ديستريبيو سيرمون لي شارج. دونك نبداو دونك المرحله اللي تجي من بعد. دونك المرحله اللي تجي من بعد هي نبداو نديسينو. دونك نروحو لزاد ايكال 306 نبدا نديسيني اسافوار الفي اون بلان تاعي يعني وين كان عندي لي فرايم نديسيني وين ما كانش ما نديسينيش. دونك نشوف هذا نعاود نشوف البلان تاعي. دونك هذا هو البلان تاعي. دونك اتونسيون هنايا من بعد دونك يفو سويفي بيان فو كونسونطري في الديسين. دونك نبداو هنايا. اول حاجه نبدا بهذا. دونك قبل ما نرسم نكتيفي هذه باش يسهل لي الرسم. دونك هذه نروح لهذه ونتبع. دونك هنايا واش ندير لا سيكسيون تاعي سي قبل قلنا هادو هما نديسيني قبل لي بوتر من بعد عاد نروح لي بوتر. دونك لي بوتر دونك هادو سي برينسيبال وهكذا سي سيكوندار. دونك نبدا باللي بوتر برينسيبال بي. دونك لي بوتر برينسيبال قلنا هادو يجي في ترانسفيرسال وهادو سي نديرون دو شيناج. دونك نبدا. دونك انا ما عندي بوتر شوف مزال. دونك نستكتب هنا
دونك بوتر برينسيبال. دونك هادي كاين، دونك عندي هنا عندي دونك عندي واحدة هنا، واحدة هنا، واحدة هنا. اوكي دونك هنا مكانش، دونك هادي 1 2 3 4 كان عندي 1 2 3 4. دونك هادي سي لي بوتر برينسيبال. دونك نديسيني لي بوتر سيكوندير. دونك بي اس دونك هادي هنا عندي كاين بوتر هنا، بوتر هنا، مكاينش. دونك هنا اتونسيون هنا نديسيني بهادي باسكو معنديش بوتر هنا، عندي دونك عندي واحد هنا وواحد هنا، هنا معنديش واحدة. دونك نديسيني أوليو نديسيني بهذا. دونك الديبار هي هذا، من بعد عاود نكمل بهذا. دونك توجور هذا نعاود نديسيني بهذا. دونك نورمالمون هذا هو الرسم تاعنا. دونك نبداو دروك نديسينيو لي بوطو. لي بوطو نديرو بلان اكس زد. اكس زد ولا زد يكريك، يعني زد يكريك. دونك زد يكريك نديسيني بهذا لي بوطو ار دي سي، بوطو ار دي سي. دونك نبداو من هنايا، دونك هنا كامل عندي بوطو هنايا. من بعد نمشي هنايا، دونك توجور كامل عندي لي بوطو هنايا. اتونسيون هنا عندي ان بوطو هنا، بوطو هنا، بوطو هنا، جوست بوطو هنا، عندي 3 بوطو. من بعد نمشي هكدا. دونك هنا كيف دونك عندي بوطو هنا، هنا اوكي. دونك نورمالمون صايب كامل لي بوطو. on a dessiné les poteaux, les poutres et دونك نديسينيو البلانشي تاعنا بيان الكورب كرو تاعنا درناه ماتريو كورب كرو سيكسيون كورب كرو. دونك درناها كوم فوالا. نبداو اكس يكراك. دونك هادي نديسينيو هذا. دونك هذا سي الكورب سيكسيون كورب كرو. دونك كلشي هادي نديسيني هادي هذا سواء. دونك هادي سي لا سيكسيون كورب كرو سيكسيون. دونك هادي كاين وحده رابيد وحده ماشي رابيد. دونك نبداو برابيد لي باين. شوف هادي السيكسيون الاولى. هنايا منقدرش ندير. دونك هادي نديسيني بهاي. اوكي
دونك ديفينينا لا جيومتري. دروك المرحلة اللي تجي من بعد هي اني نديستريبيي لي الشارج نتاعي، يعني نديستريبيي لي الشارج تاعي سور لي بوتر برانسيب سور البلونشي تاعي سور الاخر. مي قبل ما نديفيني ندير ديفاين لود باترن، نديفيني لي كا دو شارج تاعي. دونك ديد هذا سي جي ديد ا، دونك دير موديفي شوف، دونك عندي جي ديد ا، وعندي دوك هادي لي كا دي شارج ستاتيك، كا دي شارج ستاتيك. دونك هادي لايف زيرو اد نيو لود جي ديد ا كي لايف زيرو. دونك ديفينينا لي جي كي دونك فقط كنت نحوس على هذه برك. دونك نعاود نكبر. دونك واش درنا قلنا لي شارج. دونك ديفيني سيكسيون كلش. تبقى دروك لابليكاسيون تاع لي شارج. l'application des charges, donc l'application des charges permanentes, les charges d'exploitation et donc les charges dans les milles extérieurs. Donc نديرو كامل les informations sur le RDC باش عاد نديرو replicate. donc les informations je ne sais pas راهم هذيك. donc اش عندي هنا les informations. donc charge permanent sur la charge terrasse. donc انا عندي هنا ايطاج كورون. نبدا بايطاج كورون عاد باش نروح
ايطاج تيراس يعني كي ندير ريبليكيت دونك جي ايكال 5 كيلو نيوتن بار متر كاري. شارج ديكسبلوطاسيون عندي 1.5 كيلو نيوتن بار متر كاري. دونك نبدا قبل بلا تيراس قبل، دونك نبدا بالايطاج كورون، نبدا بجي. دونك نعاود نروح هنايا، دونك هذا. دونك باش نابليكي لي شارج تاعي واش ندير؟ اول حاجه نسيليكسيوني هذا البلانشي تاعي، دونك بريدج. كاين البلانشي تاعي واش ندير سيليكت دونك اريا سيكشن سيليكت دونك propriété. دونك ندير اريا سيكشن نسيليكسيوني الكروب كل يعني اون فوا سيليكسيوني اون فوا. دونك هذا اللي عندي. دونك هنايا غادي نديستيني هذا برك نفيريفي برك. دونك سيليكت بروبريتي اريا سيكشن هادي اوكي. دونك سيليكسيوني كامل لو بلانشي تاعي. واش ندير اسين اريا لاود وندير دونك يونيفورم تو فريم شيل هادي ندير هادي يونيفورم تو فريم شيل. دونك هنا عندي جي ندير اد دولار بليس. دونك هنا عندي جي دونك شارج بيرمانون قلنا شحال ايكال جي سي 5 في الايطاج كورون 501 شارج بيرمانون 501 اوكي. ومن بعد نعاود ندير سيليكت بروبريتي اريا سيكشن. دونك هادي عاد نسيليكسيوني اون اوتر فوا وندير اسين اريا لاود يونيفورم دو فريم شيل هادي وندير هنا اولي ندير جي ندير كيو والكيو ايكال نورمالمون سي 1.5 نيوتن بار متر كاري 1.5 اوكي 1.5 كيلومتر. دونك عندي ابليكيت الجي كيو هنا برك باش نفيريفي برك بلي لي شارج سون ديستريبيي سي لي بوتر تاوعي. واش ندير دونك هادي ندير قبل صاي ندير ديسبلاي شارج ندير فورم ديسبلاي. دونك هادي واش نروح اس ديسبلاي دونك ديسبلاي شاو لود انفيرمنت. دونك هادي فريم وندير هادي دونك جي قبل ندير سيليكسيوني اول ندير ديسبلاي شاو لود اسينمنت فريم والله على العلاقة ندير هادي سير ديسبلاي شاو لود اسينمنت اريا ندير هادي لاخر يونيفورم لود دو فريم شيل. دونك شوفو هادي جي دونك هادي نزيد نكبر شوية هنا دونك 19 لا نديرها 12. دونك هادي سي امكانياتهم. دونك هادي الشارج يعني تاع البلانشي كيف يديستريبيها يعني هو حنا جوست مدينا برك لا شارج سير كامل البلانشي هو اللي يحسب وحده شحال بور شاك بوتر شحال تدي لا شارج تاع البلانشي هو يديستريبي. دونك هادي سي افونتاج اون بليس بور ساب دوني. نعاود دونك واش ندير قلنا نعاود ندير 3 دي
ديسبلاي ندير فورمولي هكذا. دونك واش ندير نعاود ندير قلنا ندير ديسبلاي show low دونك هادي اريا ودرنا هادي كوان ويف هادي دونك هادي نديرو يونيفورم لو تو فريم ريزولتا يعني يونيفورم لا شارج يونيفورم بور تو فريم يعني بور لي زيليمون بوتر دونك هادي جي اذا نحب نبين كي دونك ندير ديسبلاي شاو لاود اريا نديرو كي اوكي نشوفو كي اصغر شويه بور باسكو 1.5 سي 1.5 دونك لي دو دونك هنايا ندير دونك هنايا ندير ديسبلاي شاو عندي فورم شيب. انا برك قلنا دخلنا دونك لي شارج تاع البلانشي تاعي يصير بور البلانشي تاعي جي كي. دونك الحاجه الثانيه قبل ما ندير ريبليكيت كيف نزيد ندخل لا شارج تاع المير اكستيريور لا شارج تاع المير اكستيريور تاعي هنايا. دونك نبدا نسيليكسيوني المير تاعي دونك نبدا نسيليكسيوني المير بيريفيريك مير بيريفيريك نورمال كامل لي مير تاعي هكذا سي لي مير بيريفيريك وندير دونك ندير اسين فريم داود وندير ديستريبيوتي. دونك انا عندي في المير دوك جي دونك شحال هو سي اونكور نتوما دوك حساب لي دوني دو بروجي انا عندي نورمالمون يكون 2.35 كيلو نيوتن بار متر كاري. انا راح نديستريبيه بار متر لينيير دونك نضربو فوا لا هوتور ناقص لا هوتور تاع لابوتر تاعي دونك ندير فوا دونك عندي 3.06 ندير 3.06 موان 3.06 موان قلنا شحال لا هوتور 0.35 دونك هذا ان بلس ايكال 6.33 كيلومتر بار متر لينيير. دونك هذا جي هذا سي لي مير اكستيريور. دونك هذا نبينو ان 3 دي هذا دونك هذا هو المير اكستيريور تاعي. دونك دخلنا كلش يبقى ندير ريبليكيت بور كامل لي بلانشي تاعي تشابهو الاخر. من بعد واش ندير في الاخر خلاص باش ندير لي زابوي باش ما يكوبيليش لي زابوي. دونك هنايا قبل لما نديرو دونك ديسبلاي شاو عندي فورم شيب هذه نديرو كاين حاجه وهي هذه دونك ندير قلنا ليطاب اللي نجي من بعد قبل ما ندير ريبليكيت ندير لو ماياج بور البلانشي تاعي الماياج دونك بور ليكتيفيتي تاع بور دي بوزوان تاع لا ميثود زيمو فيني. دونك باش ندير الماياج دونك واش ندير سيليكت قلنا سيليكت بروبريتي نسيليكسيوني قبل الكورب تاعي دونك ندير قبل هنايا اكس يكراك هذا هو البلانشي تاعي سي 3.6 هذه ندير نعاود ندير سيليكت دونك سيليكت بروبريتي قلنا نديرو اريا سيكشن كل سيكسيون دونك سيكسيون كامل بروبريتي تاعي اون فوا. واش ندير اسين دونك اريا وندير اوتوماتيك اريا ماتش. اوتوماتيك اريا ماتش هو اللي ديرنا لو ماياج تاعنا. هنايا نديرو تروازيام هذه ونديرو شحال اسمها شحال ديفيزي اون كارو شحال كارو ديفيزيها دونك نديرو 0.005 دونك 10 ماكسيموم سايز هذه ماتش. دونك دار لو ماياج تاعو. دونك هنايا
نورمالمون كملنا كامل قبل ما نديرو ريبليكي. دونك باش نديرو ريبليكيت، باش نديرو نسيليكسيوني كامل البلانشي تاعي وندير all edit نديرو edit replicate. دونك edit replicate suivant Z 306. دونك انا راح نكوبي. دونك واش الحاجه الديفيرونس بين لي بلانشي حتى ال بلس 9 ديفيرونس انا عندي شاك 3 ايطاج يشونجي لي بوطو، ومن بعد عندي الدرني ايطاج نشونجي لا شارج بارمانون ديكسبلوطاسيون تاع التراس اي من اكستيريور نشونجيه بار لا كروتر. دونك نبدا قبل باسكو عندي لي بوطو. دونك راح نكوبيه هذا نكوبيه دو فوا ما 3 فوا باسكو عندي 1 هذه بروميير 2 دونك بار 3 فوا. دونك هذه 3 برك باش نشونجي لي سيكسيون دو بوطو، بعد عاد باش نزيد لي 3 ايطاج الاخرين. دونك 00306 زاد اوكي. دونك هذه دونك لازم دروك واش ندير نشونجي برك لا سيكسيون تاع لي بوطو. مي قبل ما نشونجي نشوفو هنا باللي عندي هنا ما عنديش كون ندير ديبلاسمون تاع لي كريد مي ديبلاسيوش. دونك نشوف هذا اكس يكراك كي ندير هنا اكس يكراك. دونك هذا جوست يطلع 306 صايب 306 ما يكملش الفوق ديالي حتى حنا نحتاجو باش يكمل. سواء نقدر نديرو بهذه ايديت كاين واحده هنايا لاين تاعني تسيليكسيوني باغ اكزومبل هذه وندير ايديت بوان وندير اد جريد سيكشن. سواء كاين طريقه اسهل. دونك ندير كلير هنايا. واش ندير نروح هادي ندير ايديت جريد داتا نكريي لي جريد تاعي هذاك موديفي شو سيكسيون. انا عندي غير جريد واحد في 306. دونك هنا نعاود ندير سبيسينغ. دونك 306 ندير 306 وندير 0 هاي 306 ندير هنا 0. دونك ندير هنايا اوردينيت. دونك هادي عندي اوكي دونك يولي عندي لي جريد لاين. نورمالمون اسكو كاين لي جريد لاين جيست نورمالمون سي جيست هادو هما. دونك نعاود كي نمشي دروك دونك عندي كامل لي جريد لاين. دونك هادي ديسبلاي ايوا 306. دونك عندي زاديكا 0 هذا 306 ديسي بروميير ايطاج دوزيام ايطاج troisième étage et quatrième. Voilà, troisième étage. هذا RDC première deuxième et troisième. دونك نبدا نشونجي لا سيكسيون تاع لي بوطو تاعي دونك ندير اكس زاد ندير Y زاد دونك راح نشونجي لا سيكسيون دي بوطو. دونك نسيليكسيوني كامل لي بوطو تاعي نسيليكسيوني كامل لي بوطو تاعي. اتونسيون دونك صايي البوطو 1 2 3 هذا RDC صايي درناه. دونك هذا
دونك هادي صاين il va fermer les poteaux, on sélectionne tous les poteaux. Donc là واش ندير assign frame section. donc هنا اوني ندير بوطو 1 2 3 ندير replace بوطي هذا سي 1 2 3 اوكي. دونك هنا تشوفوا بلي كاين ان شونجمون دو سيكسيون. هنا كان بوطو ار دي سي دونك هادو كامل بوطو 1 2 3. واش ندير دونك نعاود نكوبي هادو لي 3 ايطاج واحد اخرين. دونك واش ندير نسيليكسيوني دونك واش نسيليكسيوني لي طاج تاعي ندير باش نسيليكسيوني تو لي زيطاج ندير اول دونك سيليكسيوني هادو لي 3 ايطاج هادوك لي درتهم قبيله. دونك واش غندير هنايا دونك او بيان راح نديرو نعاود نديرو ان سينو قلنا نديرو جوست هنايا هكذا 3 دي وانا ندير اكس يكراك نسيليكسيوني ليطاج الاخر تاعي مع لي بوطو. دونك ندير اكس زد دونك دونك ندير ايديت ريبليكيت دونك 306 نمبر 3 اوكي. توجور كيف مازال ندير لي جايد لاين دا موديفيشيو. دونك ندير هنايا سبيسينغ ندير 306 et 306 et 0. Donc 21 ok. Donc واش ندير هنايا changer la section تاع لي بوطو RDC لي بوطو هادو
نبدا اكس زد ولا ايكغيك زد. اكس زد ايكغيك زد. نسيليكسيوني كامل لي بوطو تاوعي، قلنا 4 5 6. دونك سيليكسيوني كامل لي بوطو تاوعي. دونك هادي كانوا عنده 3 نرجعهم. درت كوبي كولي، كوبي لي سيكسيون، كوبي لي كاركتيستيك. Lock, اوكي. هنا ندير اسين فريم سيكشن. اسين فريم سيكشن، ندير بوت 4 5 6. اوكي. نقول هنا بوت 1 2 3 بوت 4 5 6. دوست بار لا ميم ميثود نديرو هادي اكس يكراك، نسيليكسيوني ليطاج الاخر خلاص. هادي ديسبلاي هكذا. سي هذا هو الاخر. هانتيا سيليكسيوني بروجي تاع اكس يكراك، سيليكسيوني فوتو يكراك زد نسيليكسيوني كامل الفوتو تاوعي. نكوبي ليطاج هذا 3 فوا. فوالا هكذا. واش ندير ايديت ريبليكيت. هاكا 3 0 6 3 ايطاج اخرين ندير هكذا. دونك هادي عندي ندير تبيت قاعدة موديفي الشو. راح نزيد 3 0 6 واحد اخرين سبيسينغ 3 0 6 3 0 6 3 0 6 3 0 6 0. كندير جوست 30.6 باسكو انا عندي 9 10 يعني 10 fois 3,06 égale 30.6. دونك شي جوست اوكي. دونك هادو لي زيطاج تاعي. دونك نشوف هنا نفيريفي برك اكس زد ولا ايكغيك زد. دونك هادي 3 دي فيها 3 دي هادي قلنا اكس زد. Donc là c'est RDC, donc premier étage, deuxième, troisième, quatrième, cinquième, sixième, septième, huitième, neuvième. Donc على 9 étages. واش ندير هنايا؟ نعاود نموديفي لا سيكسيون تاع لي بوطو. premièrement la section des poteaux. Donc نسيليكسيوني لي 3 étages لي بوطو de 3 derniers étages.
نفيريفي دونك هادي هاكا لي تروا. دونك ندير اسين فريم سيكشن ندير بوت 789 دونك هادي نورمال سي 4 5 6 7 8 9 7 8 9 7 8 9 دونك هادي. دونك الحاجة واحدة أخرى اللي لازم نشونجيوها هي الشارج سير البلانشي. إذا كان عندها تيراس inaccessible يعني نبدلو لا شارج ديستريبي سير البلانشي تيراس. دونك ندير اكس يكراك نروح للدرني إطار دونك ديسبلاي شنو ندير هاك وين يقال 30.6 نزيد يقال 30.6 زاد يقال دونك هنايا شنو ندير نسليكسيوني القرب كرو تاعي كيما شي قرب كرو هاك ندير كلير دونك سيليكسيوني كامل القرب تاعي ندير هنايا لا شارج بيرمانون سير التيراس تاعي نفيريفي شحال يساوي. دونك شارج تيراس 633 جي والان كيلو متر كاري. دونك ندير اول حاجه ندير اسين اريا لاود قلنا اني فورم دو فريم شير هذه وندير هنايا ريبليس جي 633 يعني نرومبلاسيها بار 633. اوكي نعاود نسيليكسيوني باش نبدل كيو دونك ندير اسين اريا لاود ندير هذا يونيفورم فريم شيب ندير كي وندير هنا كاين هذا متر كاري ريبليس. اوكي دونك هنا نجي شونجي الاخر لا شارج بيرمانون لا شارج ديكسبلوطاسيون سور البلانشي سور الديرني بلانشي يعني سور البلانشي تيراس. قلنا في الحالة وين عندي تيراس inaccessible. اما اذا عندي تيراس اكسيسيبل راح تكون نفسها ما تبدلش. دونك الحاجه الثانيه نبدل لان شرط كي كوبيت لي كاركتيرستيك كوبيت هذا كوم من الاكستيريور يعني كامل من الاكستيريور. دونك لي اوليو اور انا عندي هنايا سي لا كوارتر دونك عاد نسيليكسيوني البريفي هذيك ونبدل من الاكستيريور بار لا كوارتر. دونك هذا البريفريك تاعي انا المحيط تاع دونك البلانشي تاعي واش ندير تيراس تاعي ندير قلنا اسين فريم لود ديستريبيوتد ندير ريبليس ندير جي هنايا واش ندير هنايا سي قلنا ايكال 235 كيلومتر بار متر كاري هذا من الاكستيريور فوا لا هوتور مثلا نديرو 0.80 تاع لا كوارتر. اوكي 88 اوكي دونك هذا سي لا كوارتر اللي حنا نشوفوه هذا هو لا كوارتر هذا هو لا كوارتر هذا الشارج. دونك هذه نعاود ندير اكس يكراك اش ندير دونك دروك الديسبلاي انديفرنت شيب هذه هنا دروك باش نشوف لا سيكتور تاعي دونك اقل نديرو هكذا. دونك هذه شيك في الاوبجيكت دونك هذه هي الباطيمون تاعي. كاين حاجه برك تبقى لنا هي المير هي لون كاسترمون تاعي لي زابوي تاعي دونك زاد ايكال 0
زد إيكال زيرو نديرو إزونكاسترومون تاعي. دونك ندير أسين جوا ريسترانت ندير أونكاسترومون أوكي. دونك هادي كلياريزي. هذا هو أونكاسترومون تاعي. دونك بريسك دونك كملنا. لاخر تبقى لنا هي ليتود ديناميك. ليتود ديناميك دونك حنا واش نحتاجو بور ليتود ديناميك. دونك كاين تروا انفورماسيون امبورطون بور ليتود ديناميك. دونك اول حاجه نديفينيو لا ماس سورس يعني باش كالكولي لي ماس كومون كالكولي لي ماس يعني سب 2000 هو اللي كالكوليها. ومن بعد ممكن نديرو لي ديافراغم يعني اجوتي هذوك لي بلونشي كوم انفينمون ريجيد يعني كل ما ديبلاسي لاخر ديبلاسي خطره واحده. وثاني حاجه اني نزيد نديفيني سبيكتر تاعي ولي كاركتيرستيك تاع لاناليز ديناميك سبيكترال. دونك اول حاجه ندير ديفاين ماسترز. دونك فروم لود دونك هي جي ان والبي هي زيرو يعني جي بلس كيف يكالكولي ماس كيف يكالكولي ماس تاع البلانشي يدير جي بلس 0.2 كيو اد. دونك جي بلس 0.2 كيو. دونك اوكي. دونك هادي جوست نديفينيها برك جي بلس 0.2 كيو اوكي. دونك دونك بور الديافراغم دونك سوا نقدر نسيليكسيوني بلانشي بار بلانشي شاك فوا ندير ديافراغم سوا ندير اون فوا لي ديافراغم مي لازم نسيليكسيونيو كامل لي بلانشي تاعي. دونك اول حاجه باش ندير دونك ندير هادي نديرها 3 ديال لا ندير باش نبين برك دونك فيو سات 3 دي فيو. دونك هادي اكس زد غادي نديرها 0 اوكي. دونك هادي غادي نديروها نورمال. هادي هذا لا واش ندير دروك انا نسليكسيوني كامل البلانشي تاعي نسليكسيوني لي البلانشي تاعي. دونك الفايده تاع هذه تاع درناها دروك 7 3 دي فيو يعني غير نجي سليكسيونا كامل البلانشي سليكسيونا. سينو نعاود ندير لير سما نقدر باش منسليكسيونيش لي بوطو واش ندير هنا دونك فريم نوت اريا اوكي بين غير لي فريم ورك. بعد نفيريفي برك لا سيليكسيون تاعي باسكو سيليكسيونيت غير لي بلانشي برك. دونك هذا نوتر بابي مالي إكريك 7
نعاود نبين. قلنا واش قلنا هنايا، قلنا نديرو اريا، هادي نديرو فيو سيت غادي فيو، قلنا اكس زد هاكي، هادي كي نسيليكسيوني هذا هاكي سيليكسيوني كامل البلانش. هكذا سيكسيون تاعها. سينو نديرو با بلانشي باسكو صعيب شوية ديسيني. نديرو كلير، نديرو كيما درنا اختليفات هكذا نخليوها كيما راهي. ندير هادي هنايا. سيكسيوني جيست لي بوتر. كلير نديرو اكس يكراك، دونك اكس يكراك نطلع هكذا، نبدا ندير هادي هاك، ندير باروا ايطاج، ندير اسين جوا كونسترانت ديافراغم، هادي هي كونسترانت ديافراغم اي زد اكس هاي. دونك هذا درت ديافراغم. سينو ندير بواحد باسكو ما قد منعرفش الخط ما يديرش كامل. دونك هذا ديافراغم ا. دونك هذا 6 إيكال 12 درنا 0.6. ندير اسين جوا كونسترانت ديافراغم هادي هي كونسترانت. سينو نسيبريمي هذا، باش نديروهم خطرة واحدة. دونك نروح هذا سيكسيوني بلانشي هذا، نسيكسيوني بلانشي هذا، نديرو دونك راه اون تران دو ابليكي لي ديافراغم. دونك ديفيني هذا، هكذا. هذا سي الدرني 11.
دونك هذا واش ندير اسين جوان كونستانت، ندير اد ديافراغم ونابليكي هادي اسين تاع ديفرونت هادي اوكي زاد اوكي. دونك نعاود نفيريفي برك اسكو دار ولا ما دارش. اوكي دار. اسين جوان كونستانت هاك دارهم كامل 9 18 3 5 15 3 0 6 6 12 9 18 كامل دار كامل ديافراغم. دونك ابري ديافراغم لازم نديفينيو لو سبيكتر دو ريبونس تاعنا. اول حاجه نديفيني سبيكتر دو ريبونس تاعنا. كاين بروغرام بور ديفيني، هذا البروغرام يسهل لنا دونك السبيكتر دو ريبونس تاعنا. دونك نحوسو عليه. دونك يمشي دونك الديافراغم تاعنا واش هو السيز نتاعنا نابليكي لا ميثود ديناميك سبيكترال. دونك السبيكتر دو ريبونس تاعنا هذا هو باش نخرجوا الفيشي، يعني ندخلوا الفيشي صاب 2000 باش نطلق. اول حاجه سيزون سميتي 3 درنا 3 اوفراج تاعي سي اوفراج 2 سيت اس 2. دونك هذه حنا درنا بورتيك اللي جي وبيطا ارمي قلنا سون ريبليساج اون ماسونريجي بورتيك اوتو ستابل سون ريبليساج اون ماسونريجي اي فاكتور دو كالتي نديرو 1,1 باغ 1 1,1 ولا 1,2. دونك شونجي هنايا باغ اكزومبل نحيو 0 0 دونك يولي 1,1. دونك هذا راح نكالكولي درك لي سبيكتر دو ريبونس تاعك. دونك يخرج هذا هو السبيكتر. دونك هذوما لي فالور راح نخرجهم سو فورم دو فيجي تكست اونجستري لي فالور وندير له دونك وين حطيت لا ستركتور تاعي اونجستري تاع السما وين اونجستريت الاخر الفيشي تاعي. اتونسيون قبل ما نونجستري قبل صاب 2000 تاعي باش نعرف. هذا نخليه كيما راه لي فايل سيف اس. دونك انا هذا ايتيد صاب 2000 دونك باتيمون بوتو بوتر دونك نسمي هذا ايتيد 2. دونك هذا نونجستري فيشي تاعي تاع صاب 2000 قبل ما نروح نونجستري الار بي ا ايتود. دونك ايتود هادي ايتود باتيمون بورتيك هذا اسمها باتيمون بورتيك بورتيك. دونك هادي نديرلها اونجستري. دونك هذا الفيشي تاعي الباتيمون هادي بورتيك. من بعد نروح قلنا للار بي ا نونجستري فيشي هذاك اوبليغاتوار. لازم الفيشي تاع الار بي ا هذا اللي كالكوليناه بالمعطيات هذه نديرو داخل نفس الدوسي اللي درناه وين كاين الفيشي تاعي نسميه ار بي 2 ا 3 ا وندير اونجستري. اوكي دونك هنايا باش ديفيني دروك راح ندير درك هذا جوست باش نديفيني ومن بعد نديفيني كاركتيرستيك. دونك ديفاين
ندير ريسبونس سبيكتريوم. دونك هذا ندير اد فروم فايل، هذاك فروم فايل اد نيو فانكشن سميه RPA. دونك هذا 005 خليه كيما هذا البينغ هذا، ولا نديرو 007 تاع البيطون. دونك هذا فريكونس فوالا، دونك بيريود فاري. وهنايا نحوس على الفيشي تاوعي. دونك اللي درنا وين درناه دونك دي دونك هذا ايديت سابليمي باتيمون بورتيك. ندير اول فايل، هذا هو، ندير ديسبلاي جراف. دونك هذا هو سبيكتر دو ريبونس تاعي. اوكي دونك هذا الار بي تاعي. راح نديفيني كيف نديفيني اللود كيس. نديفيني واحدة اد نيو لود كيس. هنا ندير ريسبونس سبيكتريوم. هنا ندير اكس. دونك هنايا راح ندير اكسلراسيون سويفون اي ا ار بي ا. هنا ندير 10 هو اس ا سير جي. دونك بوا جيب لي اس ا اد. دونك هذا اي اكس اي ا ار بي ا 10. اوكي اوكي ندير اد نيو لود كيس. كيف ندير سبيكتريوم ميثود ريبونس سبيكترال، ميثود سبيكتر ريبونس. ندير هنايا او سيفون اي ايكغيك. دونك اي ايكغيك يروح سيفون اي 2 ار بي ا نديرو 10. اوكي دونك هذه مودال غادي موديفيها. دونك شحال نمبر دو مود عندنا 12. يعني نزيدو ولا نقصو على حسب واش عندي في الاخر. دونك هادي خليها كيما راهي 12 ومن بعد نشوفو اذا ما لحقتش باش نفيريفي لي كونديسيون ديال البي نعاود نبدل النومبر دو مود. دونك هادي مود جديد. هادي فيشو سميناها ماشي جديد دي سي جي. اوكي هاكا دي جي مودال كيو او اكس او ايكغيك. دونك هادي السياسة. كاين حاجة برك اللي نزيد ندخلوها. دونك في الاخر راح ندخلو يكالكولي لي هذه لي فورس سيسميك، يعني بارامتر ديناميك سبيكترال، ومن بعد يعاود يكالكولي لي يدخل المعطيات نتاع لا ميثود ستاتيك ايكيفالونت باش يقدر يعني يكومباري بين لي فورترونشون على باز في الكا ديناميك والكا ستاتيك باش نفيريفيو لي كونديسيون دو لار بي ا. دونك واش ندير ديفاين وندير هذه لود باترنت. هذا اللود باترنت خاص بلي شارج ستاتيك ماشي شارج ديناميك. سميها او اكس ستاتيك. دونك او اكس ستات. دونك هذه نسميها كويك. غادي ندير يوزر فانكشن يوزر كونفشن هذه. دونك هذه راح نزيد اد نيو باترنت. ندير هذه موديفي الشاو هذه. دونك يو اكس ستاتيك موديفي الشاو هذيك. دونك هذه ندير باز شير كونفوسيون. دونك انا عندي في على باز ايكال ا دي كيو سير ار فوا دبل في. دونك عندي ا دي تحسب اش حيساوي، تحسب دي اش حيساوي، تحسب كي سير ار. دونك هذا كان معطيات حسب البروجي تاعك فوا دبل في يحسبها وحده. دونك نحسبو قبل شحال يقال السي. هذا اللي قلنا واش هو السي. السي هو ا فوا دي فوا كي سير ار. يعني ما فيهش غير دبل في برك. دونك نحسبو شحال يساوي لو كوفيسيون هذا. وبيان سور كاين كوفيسيون سويفون اكس وكاين كوفيسيون سويفون ايكغيك.
نخليها نهار كذا نغلقو. اوكي عاد نبدلو باش نزيد واطروح هذه دونك دينا وقت باش نخرجوها. دونك دخلت هذه مازال ما دخلتش. دونك قلنا نديرو نعاودو. دونك define layout patterns درنا هذا او اكس. هذا قلنا باش نديفينيو لو كونفيسيون هذا يوزر فونكشن. دونك موديفي لاتيرال الاخر. دونك هذا هو السي اللي قلنا هو ا دي كي فوا ار سير ا دي كي سير ار فوا سير ار. مكانش با دبل بي. دونك واش نديرو بو فاسيليتي نديرو دونك حاجه ايتيل باش تسهل العمليه. دونك انا عندي السي تي ندخل ويحسب لي لي كونفيسيون. هذا تسمى اول حاجه نحوس نحسب دي اكس دي يكراك دي اكس دي يكراك. دونك تحتاج دي اكس دي يكراك. دونك السيتي هنا. دونك هذا غير ايتيد بس كان عندي هنا واش درنا في الكور. دونك هذا هادو هما المعطيات تاعي. يعني نقدر نحسب ا دي وبعد مليو. هادوك كامل نقدر نحسبوهم عاد باش نحسبو في. حنا ما نحتاجو سي ان كونفيسيون تاع في. دونك نعاود نولي هنايا هذا. دونك السيتي تاعي نورمالمون سيتي. دونك هذا هو السيتي. دونك بورتيك اوتوس كومبليت ارمي سون ريمبليساج او ماسوني. دونك 0,075 في الإكراك وفي الإكس 0,075. لاوتر دي تاج توتال حنا قلنا 30,6. دونك تي اكس و تي يكراك دونك كيف دونك هنايا كيف سانس اكس. دونك 0,30,6. دونك كاين هنا
H1 دونك هادي دي إكس و دي إيكغيك avec dx dimension de bâtiment mesuré à sa base. Donc CT يبقى كيما راه H1 تي إكس تي إيكغيك دونك يبقى كيف. دروك كي نجي هنايا H1 هنا 30.6 وهذه 30.6 هذا سي دي إكس. دي إكس هذا قلنا سي هذا دونك سي 19 والإيكغيك 25. دونك هذا سي 19 دي إكس سي 19 متر وهذا سي 25. دونك تي إكس تي إيكغيك يحسب وحده. دونك شوفو بلي كاين ديفيرونس تي إكس تي إيكغيك. دونك هذا هما لي فورمول. أنا عندي دروك donc CT fois H1 statique empirique هذه empirique empirique donc AD tu avec DY ou DX aura sens XX donc sens XX دونك انا عندي واش نحسب دي اكس دي ايكغيك. دونك هذا دي اكس لا ديستونس سونس اكس دونك سي تي بقى كيما راه اش ان 30.6 هذا دي اكس دي ايكغيك في الحالة هذه بصح هنا 0.63 0.75 هذا في تي في الدي هذا لي كومبون. بعد نمشي باش نحسبو في هنا نورمالمون يكونو دو سونس كاين خطأ هنايا. دونك عندي دي إيكغيك فاكتور دوبليفيكاسيون ديناميك أ تي إيكغيك لا ستركتور دي إيكغيك راه دي إكس. نورمالمون ندير غير إي آر في وحدة هنايا غيكونو دو في سونس إكس إكس période ft donc x دونك هذا قلنا باش نحسبو
share base fonction. Donc نحتاج des outils de donc بعد كل نشرح هذه des outils تاعد برك. donc الميو هذا سي 0 سي 0 88. donc تي y هذا سي إيكال donc تي y درنا من قبيله تي اكس. نبدا بتي اكس 0 63 0 63 تي 2 donc 0 40 0 40 donc هذا هو دي 60. donc عندي ا سي 0 25 بس كان عندي هنايا قلنا سي إيكال سي إيكال A دي كيو سي ار. donc هذا هو سي. donc إيكال يساوي شحال يساوي تاعي قلنا هنايا ما كان عندي 103 جروب 2 donc on écale 0,25 A égale 0,25 fois دي هنا هذا سي اكس. donc نعاود يساوي 0,25 fois دي اكس اللي قلنا 1,66 fois كي درنا 1,1. donc هذا الريزولتا سير ار سير واش سير ار تاعي اش يساوي نورمالمون سي 5. نعاود نفيريفي. donc هذا donc ار portique autostable sans remplissage en maçon rigide. donc r égale 5 ok égale 0,09. donc هذا سي اكس. السي y donc سي y نفس العلاقة برك هنا يبدل. هنا اوليو دي اكس وهنا دي y. donc دي y هنا اش حيساوي هنا واش يتبدل هنايا يتبدل تي دي y donc تي دي اوليو ندير الاخر ندير حاجة نشوف هنا هذا اكس تي اكس 0,63 هنا 0,55 يتبدل 0,55 0 هادي هنا 0,55 donc ندير شحال يولي 2,05. donc واش يولي عندي هنايا يساوي قلنا A c'est 0,25 fois D 2,05 fois le Q 1,1 ou 1,2 sur 3,5 égale c'est pas là. donc هذا E T2 هذا شحال يساوي T2 قلنا سي 0,4 هذا T2 سي 0,4 donc 1,66. donc c'est 0,25 fois 1,66 fois 1,1 donc 0,25 1,66 fois 1,1 c'est 5 donc c'est 5 donc 0,25 1,66 fois c'est 5 قريب نفسه 0,09 donc نديرهم 0,09 نعاد نولي صبابين ندير هنا سي 0,09 اوكي دونك global اكس نعاود ندير او اكس y
statique y stat وندير quick 0 user function add new pattern هنا ندير modify شنو ندير 0 ندير 0.09 اوكي دونك on a défini le cas de charge statique, le cas باش نابليكو la méthode statique équivalente. Donc باش يبقى لنا donc نديفينيو لي combinaison des charges. Donc نديفينيو quelques combinaisons utiles من بعد donc la suite نديروهم نتوما. Donc define load combination ندير add new combo donc نسميها état limite value. donc هذه نبدا بالاولى هي جي 1.35 جي بلس هذه 1.5 donc هذه هي donc هذه جي 1.5 add donc G plus 1.5 1.35 G plus 1.5 donc هذه الأولى خلاص هاد كومبينيشن نايم. اوكي نزيد واحدة أخرى add new combo نسميها état limite du service وندير نسميها donc هاد كومبينيشن نشوف نفيريفي برك الكونسول. donc قلنا define load combination add new combo donc هذه état limite ultime donc هذه نديرها جي 1.35 جي un 35 G plus 1.5 donc هذه add new combo état limite du service ELS. donc هذه la combinaison ici قلنا G non c'est G plus Q. En plus نديرو les charges les combinaisons تاع لي راهي تاع السيزم. donc كاين G plus Q plus E G plus Q plus يعني لي كومبينيزون اللي كاين في الRPA. donc انا نزيد ندير غير دو كومبينيزون تما كاينو لي كومبينيزون كاين G plus Q plus E G plus Q moins E G plus Q plus 1.2 E G plus Q moins 1.2 E 0 G plus c'est pas 1.1 donc juste vérifier برك. donc هذه G plus Q plus EX كاين plus G plus E Q plus EX G plus Q plus EY G plus Q plus moins EX G plus Q moins EY يعني كاين بزاف. donc هذه EX add هذه G plus Q plus EX donc هذه إلى EX. اوكي من بعد عاد باش ندير G plus Q plus نشوفها donc ندير add copy هذه G plus Q plus EY donc هذه G plus Q غادي ندير EY modify G plus Q plus EY. اوكي نعاود ندير واحدة أخرى G plus Q moins EX donc هذه راح نديرها EX نديرها أنا موان 0
موديفي. ونزيد واحدة أخرى، دونك هذه جي بلس كي بلس او يكغيك، موان ندير هنايا، واليوم اكس ندير او يكغيك موان زا موديفي. هاكي دونك هادي كال كومبينيزون، معناتها كاينين زوطر كومبينيزون. دونك واش بقى لنا؟ سي جوست كملنا كامل لي زيتاب دوك اللود كومبينيشن، يبقى لنا جوست نديرو لاناليز لا ستركتور تاعنا. دونك هذه لا ستركتور تاعنا كيما قلنا من قبيله. دونك هذه هي لا ستركتور تاعنا. نديرو اناليز سات اناليز اوبشن، دونك نخيرو الضربات دي. اوكي دونك كي نديرو اناليز ران اناليز، دونك نديروهم كامل ران شيكي اكستاتيك مودال، دونك نديرو ران دونك نديرو ران ناو، دونك نستناو حتى يدير كمل الاناليز. بيان سور رانا اونجسترينا الفيشي. Donc c'est normalement c'est analyse complète. Attendre يكمل. Donc دونك صاي يكمل. دونك هذه هي لا ستركتور تاعي. دونك هذه شوف هذه ديسبلاي شو ديفولت شيب. شوفوا كيف تحرك السيزم او اكس. اوكي هذا هو اكس.
دونك هذا سويفون اكس. بيان سور كاين سويفون اي. دونك هذا المود 1، هذا المود 2. راك ثقيل شويه الميكرو. دونك ستوب باش نفيريفيو برك لي بيريود نشوفو اسكو راهم نورمال. دونك ندير ديسبلاي شو تيبل. دونك نروحو اناليز ريزلتا. دونك هادي منديرش دونك هادي نغير مودال اناليز موديل انفورميشن. دونك يخرج لي غير موديل انفورميشن. سيليكت اوكي. دونك موديل انفورميشن. دونك نشوفو هنا موديل اكسلريشن. دونك نشوفو لي بارتيسيباسيون. دونك مود 1,19. دونك سي دونك هنا برك عاد نفيريفي برك لي بيريود. دونك هادي كملنا الاناليز. دونك نفيريفي لي بيريود اناليز ديسبلاي. هنا شاو تايبل. هنا اون ابارات كو لي ريزولتا دو الاناليز مودال. مودال ياك نديكوشي هادو، نديكوشي غير هادي برك ندير اوكي. ندير اوكي. دونك نشوف لي مودال participation. دونك نشوفو هنايا période 1 c'est 1,19 لا. دونك سي اوكي. دونك لي ريزولتا. دونك المرحله هذه كملناها. تبقى لنا المراحل اللي يبقاو لنا. دونك المراحل اللي بقاونا هنايا نعاود لي فيريفيكاسيون ار بي بور سات سيكتور. نعاود نابليكيو هذه ليطاب 2. ليطاب 3 نعاود نديرو لي دوني بور لا ستركتور اون فوال مع لي فيريفيكاسيون ار بي. اي ليطاب 3 سي لا كومباريزون انتر لي دو ستركتور. دونك والسلام عليكم ورحمه الله تعالى.